مزن وزیر شہباز شریف ءَ چہ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ صوبہ بلوچستان ءِ جتائیں امور، امن ءُ امان ءِ حوالہ ءَ گپ تران بیتگ۔ شہباز شریف ءَ گوشتگ کہ بلوچستان ءُ آئی ءِ مہلوک ءِ دیمروی ءُ گہبودی مئے اولی ترجیح ءَ ہوار اِنت۔ بلوچستان ءِ دمگ مستونگ ءَ تیرگواری ءَ چہ یک زالبول ءَ ہوار سے مردم بیران بیتگ۔ اے درگت ءَ لیویز بنشون ءِ گوشگ اِنت کہ تیرگواری ءِ ویل مستونگ ءِ نواحی دمگ کلی ہزار خان ءَ پیش اتکگ۔ تیرگواری ءَ پد سلاہ بندیں مردم تتکگ اَنت، چوشکہ آہانی شوہاز برجاہ اِنت۔ وزیر جان سلامتی بلوچستان بخت محمد کاکڑ ءَ سول اسپتال کوئٹہ ءِ تر ءُ تاب کتگ۔ بخت محمد کاکڑ ءَ سول اسپتال ءِ برن یونٹ وارڈ ءَ زیر علاج نوشکی ویل ءِ ٹپیگانی عیادت کتگ۔ صوبائی وزیر جان سلامتی ءَ نادراہانی علاج ءِ درگت ءَ جست ءُ پرس کتگ۔ بخت محمد کاکڑ ءَ اسپتال انتظامیہ ءَ کڈنی دیان ءَ گوشتگ کہ ٹپیگانی علاج ءَ ہچ وڑیں کوتاہی برداشت کنگ نہ بیت۔ اسمبلی سیشن ءَ صوبائی اسمبلی ءِ باسک غلام دستگیر بادینی ءَ گوشتگ کہ سانحہ نوشکی باز افسوسناکیں۔ کراچی ءَ سانحہ نوشکی ءِ اہلکار ءَ گوں ہما رویہ اختیار کنگ بیتگ، اے نوٹس زیرگ بہ بیت۔ سانحہ نوشکی ءَ 19 مردم شہید بیتگ، سانحہ نوشکی ءَ بیران بوتگیں مردم شہدا ڈکلیئر کنگ بہ باں۔ اسمبلی باسک مولانا ہدایت الرحمان ءَ پبلک سروس کمیشن ءِ بیوکیں ہرچ ءُ درچ ءُ ادارہ ءِ کارکردگی ءِ درگت ءَ توجہ دلاؤ نوٹس ایوان ءَ پیش کتگ۔ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ، پبلک سروس کمیشن ءِ گورا 81,000 ہالیگیں اسامی آں، پبلک سروس کمیشن ءِ کارکردگی چار ءُ ٹپاس کنگ بہ بیت۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ پبلک سروس کمیشن ءِ درگت ءَ سردار عبدالرحمان کھتران ءَ گپ کنان ءَ گوشتگ کہ پبلک سروس کمیشن ءِ پوسٹ واتر محکمہ ءَ دیگ بہ باں۔ پبلک سروس کمیشن بازیں آسامی دیگ بیتگ ءُ آہاں چہ کمینی سرا آرڈرز بیتگ۔ آئی ءِ سرا ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ بلوچستان ءَ میرٹ ءَ تقویت دیگ لوٹی۔ پبلک سروس کمیشن ءِ تہا میرٹ ءِ سرا بھرتی کنگ بیگ ءَ اِنت۔ کوئٹہ ءِ دمگ سبزل روڈ ءِ سرا پود کلی چوک ءِ نزیک ءَ ناشناسیں سلاہ بندیں مردماں تیرگواری کتگ۔ تیرگواری ءِ آسرا موٹر سائیکل سوار بیران بیتگ۔ پولیس ءِ ردا ملزمان ویل ءَ پد تتکگ اَنت۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ قرارداد نمبر 18 پارلیمانی سیکرٹری محمد زرین خان مگسی ءَ ایوان ءَ پیش کتگ۔ قرارداد پیش کنان ءَ زرین خان مگسی ءَ گوشتگ کہ بلوچستان یک کوہنیں، جتائیں وڑاں ءُ شانداریں ثقافتی ورثہ ءِ خطہ ءِ، ہما کہ تاریخ ءِ منفرد روایت، زبان، فن تعمیر، موسیقی ءُ رسم ءُ رواج ءِ بدولت ممتاز درجہ ایر کاں، بلے بلوچستان ءِ دود ءُ ربیدگ، ماحولیاتی بدلی، شہری دیمروی، گواجنانی کمی ءُ عوامی شعور ءِ فقدان ءِ وڑیں ہترہ ءِ دیمپان اِنت۔